تو منا جت، شر نہ کت۔ مرچی تو منا دوست نہ بئے۔ مرچی تو پریشان ئے۔ اناں، من ہچ پریشان نہ آں۔ اناں، گپے ہستے، تو مرچی سک پریشان ئے۔ شری، من ہمے واسطہ پریشان آں۔ نہ گوہارا عقل مان، نہ براتا۔ دوئیں یکیں وڑیں مردم آں۔ تو کئی بارا گپ ئے؟ من وتی وسرکا گوشگاں، وتی آ جنینا گوشگاں۔ مرچی واجہ براتا اودا جنگ کتا، پدا اتکاں اودا گوہار کرا، گوہارا وتی للک کشتا۔ کہ تو چوکاں شری وتی اردو پتیکاں بند و برو گوادرا، اے کہ لوگ توکا اے برات و گوہار دوئیں شیطان، اے ترا مجناں شر شری۔ منا چیا جناں؟ اے درست تئی کتگیں کاراں۔ من بھی معلوم بوتاں۔ منی پت جتگ و بے عزت کتا تئی وسرکا۔ ترا ہم گوشے جتگی، بے عزت کتا۔ جنگا ما جتا شمش کتا، بلے شریں کار نہ، اے جنگ و شدت شر نہ انت۔ واجہ، ہاں، ایں۔ اشیں کہ دارگ نبی؟ ہاو واجہ، ہمیشیں۔ و ترا سانڈی سمجھی۔ اشی مارا بزگ کتگ و یلہ داتا۔ تو بس کن، اشی ما وت رہی رہینگو۔ ای دارگ نبی؟ ناکو مرید، اے واجہ وتی دیما سیاہ مکن شر۔ بچہ باقر، تو ای پریشان کتگاں۔ زانا ترا وتی سر بزگ نہ کن؟ واجہ تو ادا، تو اشانی ہمبراہ ئے۔ او، اے دوئیناں تئی شکایت کتا کہ تو مارا جتگ و بے عزت کتگ۔ اے بلوچی دود نہ، تو اے کنگا ئے۔ واجہ، تو اے دوئینانی بارا ہچ سرپد نہ ئے۔ اے منی کشگ ءِ سرا ہاں۔ اشاں پیری ڈکی گون بوتا واجہ، اشاں منی سرا حملہ کتگ۔ بلے من انچو شنت شنت کتاں۔ اشاں وتی لوگ ءِ راہ میم نہ کو۔ تو کجا جنک کجا؟ تو مزنیں ملے، بیا دیما باریں۔ وتی دماغا مپروشائیں۔ تو چی گوشتا زانا مارا مردم نی؟ کونسلر زندہ باد۔ اے شما اچو گپ جنگا، پورا ما باکرے جنگا اتکگاں۔ بلا مچار شتی کشاں ماتی، بلے دیمی سور سور تری۔ او واجہ، عنایت راست گوشی، ای بغیر جنگا شر نبی۔ اے شوماں دوئیناں واجہ وتی پشت کتگ و آرتا، بلے بلی واجہ دیما کیتی ما انچیں ٹکری جنانے دگ پریا صلاح کسیگا نہ کنتی، منی اناں کسی صلاح نہ روگوں۔ بچا باقر، مرچی ءَ بعد اے وڑیں کار مکن۔ عنایت تئی زاماتیں، زامات ءِ بے عزت کنگا ترا چی رسی؟ بیا اشانی دستا بگر، معافی بلوٹ، شما ہوں دستاں بگرے باقرے۔ واجہ، منا گوں اشیا مرید پریداں ہچ واسطہ نیستیں۔ اے جنگ منی گوں منی زامات ءِ گیں، عنایت ءِ گیں۔ اشی ءِ توکا وسترا وترا دور داتا گوں۔ منی گپ اشیں، ما ہما شرطا وتی زامات ءِ کرا معافی لوٹیں، اشیا بگوش وتی دومی جنا یلہ داں، پارکی کن۔ واجہ کاراں خراب کنگا ایں، مرید ترا وت چیزی کنگی۔ واجہ ءِ گپاں یک وزنے است ایں۔ ناکو تو چش کو؟ دوائی ہمیشیں، بغیر لٹا ای ملا نبی۔ اے شوما کار ہراب کتاں۔ اے شومی باقر زانی منا ہمشان ڈول جت کنت و دور داں۔ تو منا جت، شر نہ کت۔ پادا کونسلر، پادا۔ گوشتے، گوشتے نا۔ کونسلر تو چی آرتا گو، تو گو لٹ نوا نہ تچی۔ کس چیئرمین کارے بیار، صدر کارے بیار، وزیر اعظم کارے بیار، ہرچی کارے، انشاءاللہ اللہ حکم دست منا پھراں، ما ہچ نیلی، ما ہچ نیلی، ما ہچ نیلی۔ واجہ گوش۔ مرید، اے کونسلر ءَ وتی دیم سیاہ کو۔ شیا وتی دیم سیاہ کو۔ پورا اڑکی کچکی شے سرا کپتا۔ ناکو، باکر ءِ چکا اغوا کنی۔ ادا تو راست گوشے زامات۔ ناکو، چکے اغوا بکنی، بزاں باکر میری۔ باکرو میری، جذباتی مردمے، چہ بلڈ پریشر ہائی بی، اے وقت کپی تو میری۔ ہاں ناکو۔ بریں، چہ چکا گریں اغوا کنی، بریں۔ بریں۔ کونسلر! ابا، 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 من بچین، ابا۔ واجہ، من تئی دستایاں، منا ہرچی کنے بکن، بلے منی چکا بیار۔ من بے چکے گا واجہ میری، من دمانے واجہ بے چکے گا نبی واجہ شی تئی پاد گپتگا۔ شی چک ما نہ برتا، ما سہی نیاں، ما کجا چی بیارینی؟ ہاں، چو بیت عنایتا مریتا، شی چک برتا اغوا کتا، الزام منی سرا آئیگانا جنگا انتے۔ نا، اے شوماں دوئیں، اے منا مرچی باکر ءِ دستا امیدی کوشارینا، دگہ کارے نہ کناں۔ تئی چک کجا انت کہ منی بیاری؟ منی چک سھبگیریں گاریں، من تئی سرا شکاں، من ترا ہما روچ انچیں ٹکرے جاں، من زانی منی کارا دگہ خراب نہ کن، منی کار کونسلر تو خراب کتا۔ انسان دیما بو منی چکا بیار۔ کونسلر، اے دستاں بستگاں۔ منی چکا بیار، ترا اللہ دوست بی، من بے چکے گا نبی کونسلر۔ من میری، من بزگ بی۔ من زانی منی چک تو برتا تو نیارے۔ ہلو کریم، باکرے زندگ بوگ منی واسطہ تاوانے۔ فنش کن، ہرچ زری، ہرچ مالی چیزی تو لوٹے، من دیگے واسطہ تیاراں۔ کل ہم۔